اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بس پنہ ڈپارٹمنٹس کر اپیل خاص کر ڈی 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 یا پی ڈی ڈی ڈپارٹمنٹس کر اپیل ہم کر کم ہم تھن سو گھنٹ پاور نچ پاور آسا نچ پول نچ تار نچ کی بس ہم کر کم تھن پاور سو گھنٹ کیا اس پاور زہائی آسا کیا اس گسا پاور یوز گس گاؤں سے پاور روس کا حد ہم کیا پاور تھا اس کر ہم اپیل ہم کر کم تھن پاور کیا ہم دین پول دین تار دین ہم کیا نہ تار تو نہ پول یہ کیوت کیا کورمت یہ یوت کیا پہ فیسس اس دسا فیس یہ لوگ کپر دن فیس یل نہ پاور یور پول تیس کی اس گئی رات پہ پاور اس گئی اور ہم گاک ونا دبا شما مگلے اکی ہم ونان ہم ہے اس اس پہ شما زال یل نہ پاور یوس فائد کیا درا تل تیون فیس مگل یون ہم کر کم بس کر ہم اپیل ہم کر کم تھن پاور کیا ژوہ گھنٹ تھن پاور کیا بی دین پول تار دین بیس خاص کر لسس من اس تاج محل تاج محل لسر تسا مسجد شریف تسا پول کی تسا تھومت تسا تھومت پھرس کلین پہ تھومت تار پھرس پہ تھومت تار لگ تش پاور آسان نش پول نش پاور زندگی من آج زان بس کر پی ڈی ڈی ڈپارٹمنٹ اپیل ہم کر کم تھن ژوہ گھنٹ پاور بی کر کم بی فیسس دیں بس فیس توتان پیارن فیس کی یوتان ہم پاور تھا ہم کیا ونان اس فیس دیں ہم کپ دیں فیس یس کال یس کال پاور اس یس کال پاور اس کیاز پاور کپ فیس کپ دین ہم لوکسا ونان اس کپ دمو فیس یل نہ پاور یوس مے سا یی ڈیمانڈ کا حد چھن اس دیں ہم کیا چھن پاور اس تھا اس تھا پاور اس دین پول اس دین تار یہ کیا فائد درا تیل تم کن سات پہ شین یس گئی پاور اس کی کرا پہ تس گئی نا پاور پولی اس کی نہ تار نہ پول کھانا قصے